تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا يعملون. اوها امتك بوش پیشیت هوا بوریا کاروان بوانا و کار هوا بو هوایا پسیارا کار وان اج هوا نائتا کرن و پسیارا کار هوا جوان نائتا کرن و جزای هر ایکیل دیف کاروی ده ایتا دان کسب گناها کسی نائتا گرتن و هر ایکی اجباوری و تقواوی پیوتر چتشتک مفایی ناگهینته. وقالوا كونوا هودا أو نصارى تهتدوا قل بل ملة إبراهيم حنيفا وما كان من المشركين. و جهیا گوتا امتا محمدی صلاف لبن ورنت دین جهیا دا در راست بینن و فلاجی وکی گوتنا وان گوت تو ای پیغمبر بجوان بلکی رکا راست اوه ام همی دی کفتنا دین ابراهیمی بکین او ری خوش هر دینه که بطال ورگی رای و بر خدای دین حق و اوش مشرکا نبو. قولوا آمنا بالله وما أنزل إلينا وما أنزل إلى إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط وما أوتي موسى وعيسى وما أوتي النبيون من ربهم لا نفرق بين أحد منهم ونحن له مسلمون. هین گلی خودم باورا بجنوان جهی و فلا ما باوری بخدای ایکانا اینایا و پوی یا بو ما هاتیا خاره اجوه قرآن خود پو وحی بو پیغمبر خو محمد صلاف لبن هنارتی و پوی یا بو ابراهیم و اسماعیل و اسحاق و یعقوب و نویتوی اتناف 12 ایجاخت اسرائیلیا دا هاتیا خاره و پوی یا بو موسیش تورات و بو عیسیش انجیله و بو پیغمبر همیاش نک خدای وان اپو وحی هاتی امت باوریه دا چه جداهی نائخین ناف براوان و ام اب گهداری و پارستن تسلیمی وی بوینه. فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا وإن تولوا فإنما هم في شقاق فسيكفيكهم الله وهو السميع العليم. وجا اگر کافرت جهی و فلا و یت دی باوری اپوی اینا یا هوا باوری پی اینای اجوه یا پیغمبر پی هاتی او بسر حقیه هل بون و اگر وان پشت دا هما او ده ادل کفتن دا بن و خود تیراته هیا ای پیغمبر کو بالاوانش تاوکت و تبسر وان بیخت و او گهدیر گوتنت هوا پرزانای ابحال هوا. صبغة الله ومن أحسن من الله صبغة ونحن له عابدون. دین خود بگیرن یویهین السرداین چنکی شوی خورستیه یا خود مروف السرداین باشتر نینه و جاهین بگیرن و بیجن ام ات دی کفتنا خدا بو دین ابراهیمی بندستی خدای خوینه. قل أتحاجوننا في الله وهو ربنا وربكم ولنا أعمالنا ولكم أعمالكم ونحن له مخلصون. تو ای پیغمبر بیجا خدانت کتابه ارهین ات در حقا پرستنا خدای ابتنه دا جرای ادگلمه ادکن و او خدای همی چه کریانه یه هندک ابتنینینه و کریارت ما بومنه و کریارت هوا بو هوانه و پرستنا ما خوری بویه ام تشتکی بوینا که اینه هف پشک و جبلیوی ام پرستنا ایک دینا که این.
أم تقولون إن إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط كانوا هودا أو نصارى قل أأنتم أعلم أم الله ومن أظلم ممن كتم شهادة عنده من الله وما الله بغافل عما تعملون يانهين اب هفركيفت بيجن هندي إبراهيم وإسماعيل إسحاق ويعقوب نفيتوينا السردين الجهيا يان يفلابون وفدروا چونك او هاتبونا هنارتن ومربون بری هاتنا خارا تورات و انجیله تو ای پیغمبر بیجوان ماهین اب دین وان زاناترن یان خوده و خوده دا قرآن دا گوتیک و او مسلمان بون و کسش هوا زوردارتر نینه دمهین شهده یکا بنجه بخوش نک خوده ود شیرن و هینش درو برو واجیه و اد بیجن و خودش تشتکی اج کار هوای بی آگه نینه بلکی اوان اد هجمرت و ده هوا سرا جزادت تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا يعملون اوها امتك بوش پیشیت هوا بوریا یوان کری بوانا و یا هوا کری بو هوایا و پسیارا کریارت وانش هوا نائتا کرن و پسیارا کریارت هوا اجوان نائتا کرن و دوی آیت دا خو گریدانا پا بنیا و هات برین و کمروف خو پالدانا اپ بالوان و خونه خاپینت و کویا گرنگ باوریاب خوده و پرستناوی بتنه و دیکفتنا پیغمبرتویه و کو هچی کافری به پیغمبرکی اجوان بکت اوی کافری به همی پیغمبرا گر سيقول السفهاء من الناس ما ولاهم عن قبلتهم التي كانوا عليها قل لله المشرق والمغرب يهدي من يشاء إلى صراط مستقيم مروفت نظانو عقل سفك اش جهياو يتوكيوان ابترانو خون رازي كرم و دي بيجن او چتشت بوي بريفان مسلمانا اجروگه هاوان يوان الدسبيكا اسلام بري خداي كو بيت المقدس بو ورگراي اي پیغمبر تو بيجوان رجهلات و روش آوا و هر تشتاكيت نافبرا وان هر دوادا ملك خدايا ولايا كجلايا اج ملكي وي در كفتينينا هچي وي بفت اج بنيت خو او بروي تدتا ريكا هدايت يا راست و دوه چنده دا آگه دار کرنک هيا كو مسئله همي بو خوديا و كمروف بگيريه اب فرمان توي بكت و هر جهه که او بره ما بدته ام ده بره خو دينه وكذلك جعلناكم أمة وسطا لتكونوا شهداء على الناس ويكون الرسول عليكم شهيدا وما جعلنا القبلة التي كنت عليها إلا لنعلم من يتبع الرسول ممن ينقلب على عقبيه وإن كانت لكبيرة إلا على الذين هدى الله وما كان الله ليضيع إيمانكم إن الله بالناس لرؤوف رحيم و کانه چوا ما ات دینی دا بره هوا گلی مسلمانا دا رکا راست وصا مهین کرنا ملتا کی باشو داد کر داهین الاخرت شهده السر ملتا بدن کو پیغمبرت وان پیامت خدای خو گهاند بونه وان هر وصا دا پیغمبر جیل آخرت السر هوا ببت شاهد کوی پیام خدای خو گهانده بو هوا و مروگه بیت المقدس
اواتا ای پیغمبر بر خود دای دانا پاشی بر تا جوارگرا کعب المکه دا او تشتمت ازل دا زانی دیار ببت زانی نکا خلات و جلات پیو گیردایی دا ماشکرا بکین کانکی ده دیچون و گهداریا تکت و دگلتا بر خودت وی جهیتو بر خو اتدایه و کانکی خدان باوریه کا لوازه وش بر گمان و دریاتی خو ده اجدین خو وگریت و هندی افکاره کو و گوهستنا روگه ها مسلمانیه اش بیت المقدس بو کعبه کاره که مزن و بزحمت بویه السروانه بت ید خود او به هدایت ایناین و به باوری و تقوای منت لیکری و نبویه کو خود باوری هوا اپوی و دیکفتنا هوا بو پیغمبری وی برزکت و نویجت هوا بو روگه ها بری کرین پیچ بکت هندی او رحمك برفره الدنيا وآخرته أبمروفا أدبات. قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها فول وجهك شطر المسجد الحرام وحيث ما كنتم فولوا وجوهكم شطره وإن الذين أوتوا الكتاب ليعلمون أنه الحق من ربهم وما الله بغافل عما يعملون. ابراستی ام یه ورگیرانا ریتا ای پیغمبر جارکل دیف جارک اپبال عسمانی ود بینین الوهی ویه کو خوده وحی بوتا اد مسلا روگه دا بینتا خاره و جا ام دبر تشبیت المقدس ورگیرینا روگه کا تپی خوش بد کو مزگفتا حرام المکه و جا تو بر خوب لایه و بده و هر جهه که هین گلی مسلمانا لیبن و هواویا نویجه بکن هم بر خوب بدنا مزگفتا حرام و هندی اون ید خود زانینا کتاب دایه اش جهی و فلا او باشد زانن هندی بر خداناته بو کعبه او حقیا بنجه اد کتابت واندا و خودی به آگهنینه اجکار او دودل و گمانبارت ها ادکن و او جزای وان سراوی چنده دیدته. ولئن أتيت الذين أوتوا الكتاب بكل آية ما تبعوا قبلتك وما أنت بتابع قبلتهم وما بعضهم بتابع قبلة بعض ولئن اتبعت أهواءهم من بعد ما جاءك من العلم إنك إذا لمن الظالمين. و اگر تو ای پیغمبر بوان او ده تورات و انجیل بوهاتی هر نشانه که هی بینی السرهنده کو بر خداناتا بو کعبت نویجه دا حقیه جنک خوده اوش دفن بلندی و عینات بر خنادانا روگه هاتا و تجی جارکادی بر خنادا یا روگه هاوان و هندک جوان بر خنادانا روگه ها هندکا و اگر تو مثلا روگه و تشتت دیدا دی کفتنا دلچونت وان بکی پشتی زانین بوتهاتی که توی حقی و اوت نحقن هنگی تو ده جوان بی یت زورداری الخو کری و افگوتنا بو امت همیه و او گفک بوان يت الدجاتية شريعتي ادكان. الذين آتيناهم الكتاب يعرفونه كما يعرفون أبناءهم وإن فريقا منهم ليكتمون الحق وهم يعلمون. اوت ما تورات و انجيل دايه اش زانايت جهي و فلا ادزانن کو محمد صلاف لبن پیغمبر خدایا ابوان سالو خطتوی ید کتابت وان دهاتین هر وکی او کرت خناس دکن و هندی دستک کجوان حقیفت شیرن هر چند او دزانن کو او یراست گویا و سالو خطتوی ادبن جهن. الحق من ربك
فلا تكونن من الممترين. ای پیغمبر او بوتهاتی خاره حقیه اج خدایتیا و جاتو تیدا یب گمان نبا و اف گوتنا اگرچه بو پیغمبر یجی بله او بو امتیا. ولكل وجهة هو موليها فاستبقوا الخيرات أينما تكونوا يأت بكم الله جميعا إن الله على كل شيء قدير. و بو هر ملتکی روگهک هیا او تنویجا خدا برخو اتدنه و جاهین گلی خودم باورا لذت کرنا وان کارت چاک دا بکن یت دین اسلام پیهاتی و روژا قیامت الهر جهه که هین لیبن خوده هوا همیا ده کم کد هندی خوده السر هر تشتکی خودان شیانه. ومن حيث خرجت فول وجهك شطر المسجد الحرام وإنه للحق من ربك وما الله بغافل عما تعملون. و هچی جهه تو ای پیغمبر پریونگی در کفتیه و تاویا نویجه بکی تو بر خوب لای مزگفتا حرام و بده و هندی بر خدانا تیا اپوی لایی و او حقیا بنجه اجنک خدایتا و خوده یه بی آگهنینش کارهین ادکن و او ده هوا سراوی چند جزادت. ومن حيث خرجت فول وجهك شطر المسجد الحرام وحيث ما كنتم فولوا وجوهكم شطره لئلا يكون للناس عليكم حجة إلا الذين ظلموا منهم فلا تخشوهم واخشوني ولأتم نعمتي عليكم ولعلكم تهتدون. و هچی جهه تو ای پیغمبر در کفتیه تو بر خوب لای مزگفتا حرام و بده و هچی جهه هین گلی مسلمانا لیبن اج عردی و ولاتا هین بر خوب لای مزگفتا حرام و بدن دا پشتی و بر خدانه او مروفت ند گل هوا چه هجتا بهفرکی ول سر هوا نگرن او تینبن یت زورداری و رکداری کری اجوان او هر السر هفرکی خود مینن و جاهین شوان نترسن و بجه اینانا گوتن و فرمانا من اشمن بترسن و دا از قنجیا خول سر هوا پیک بینم ابهل بجارتنا شریعتت پیک هاتی تر بو هوا و دا بلکی هین بین سر راست و درست. كما أرسلنا فيكم رسولا منكم يتلو عليكم آياتنا ويزكيكم ويعلمكم الكتاب والحكمة ويعلمكم ما لم تكونوا تعلمون. وكان چاوا ما قنجيل هوا كر وما بري هوا دا كعبه وصا ما پیغمبرك جهوا بخو ادناف هوا دا هنارت اوان آیت حقیه و نحقیه جک جداد کن بو هوا ادخوینت و هواش پیسیا بطپارسیه و روشتت خراب پاقجت کت و کتاب و سنت و احکامت شریعتی نشا هوا داد و یا هوا ندزانی اج بحث پیغمبر و ملتت بورین بو هوا ادبیجت. فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون. خود فرمان الخدام باورت کت کو اویل بیراخو بین نوه و جوان اپ باشترین جزایی داوان کد ناف دستکا بلندا اجملیاکتا بحثوان یتویل بیراخو اد این نوه باشی بکت و گوت گلی خدام باورا هین بگوتن و کریار شکر من ابتن بکن و قنجیا من الهوا کری اجبیرا خونبن. يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة
إن الله مع الصابرين. گلی خودم باورا اد همی کارت خدا هین داخازا هاری کاریش خوده بکن اب صبر السر نخوشی و مصیبتا و بصبر السر هیلانا گنها و خرا گرتنا السر کرنا عبادتی و بکرنا وین ویجا دل پی رحت دبت یا کمروفی اج کرتیت داتا پاش هندی خودیا اب هاری کاریا خویت گل بین فرها و اف آیت هندت گهینت کو خود پاری کاری تایبت ادگل خودم باورانه بله او ابزانین خو ادگل همی مروفانه. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. و هین گلی خودم باورا نبجنوان جهاد کرا او ترکا خودی داد اینا کشتن او ادمرینه بلکی او ادگورت خودت زندینه اب جینه که تایبت پوان و اب تنه خودت زانت کانه او جیانیا چوایه بله هم پینا حسین و دلیل السرهبون خوشیه اد قبری دا. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين. و بهندك اجترسي و برسي و كيم كرنا مالي كوهين بزحمت وي بدست خوفا بينن يان هماهمية بباين و هوا بمرنه يان كشتنات ريكا خوديدا و بكيم كرنا برهم دار قسب و مي و دان و دكاكا يان خراب كرنا وان عمده هوا جربينين و تو اي پیغمبر مزگینی پویتشته کیف و خوشی دیماهی الدنیای و آخرت دگهینت بدوان یت بین فرهی السروی چندت کن. الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. اجسالو خطت وان بین فرها اوه اگر خوشیه گهشته او دبیجن ام بنیت خودین و ملکوینه او ما پریوت بد و یوی بوید او ادگلما ادکت و ام اب مرنه پاشی رابونا بو جزادانه ده زفرین نکوی. أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون. او بین فرهتها مدحو دلوفانية كمظن اج خده بوان هيا و او اون يتلسر كراست. إن الصفا والمروة من شعائر الله فمن حج البيت أو اعتمر فلا جناح عليه أن يطوف بهما ومن تطوع خيرا فإن الله شاكر عليم. هندي صفا ومروانة و او دو گیرت بچی کن النزیکی کعبه الالای روش هلاته اجر نشانت آشکرانه یت دین خوده یت کو عبدینیا خوده بهاتن و چونت نافبر دات ایتا کرن و جهچیه بو حجه یان عمر قصد کعبه بکت چو گناه و تنگاویل سروینینه اگر اوت نافبر دا بیتو بچت بلکه او چنده السرویا فره و هچیش دل خیره بکت هندی خودیا سپاسداری ویا سراکیمه او گلکت دت یه پرزانایا ابکریارت بنیت خو نخیروان برزت کت نجی کمت کت. إن الذين يكتمون ما أنزلنا من البينات والهدى من بعد ما بيناه للناس في الكتاب أولئك يلعنهم الله
يلعنهم اللاعنون. هندي أون يتوان آيات أشكرا السر پیغمبرینی محمدی صلاف لبن يتما إينا خاري و او تشتي او پیهاتی وت شیرن و او زانایت جهی و فلانه و هر ایکی وی تشتي خوده اد تورات و انجیل دا اینا یخاره و شیرت پشتی کوی او بومرو و اشکرا کری او اون یت خوده او شرح مخو ببار کرین و همی آفراندی اپ لعنت و نفرین الوان ادکن إلا الذين تابوا وأصلحوا وبينوا فأولئك أتوب عليهم وأنا التواب الرحيم. او تینا بن یت الخزفرین و داخازا لبورینا گناهاش خوده کری و تشتوان خراب کری چپ کنه و یه وشارتی آشکرا بکن اوان از دلوان بورم و ازم توبا بنیت خوارد گرم و دلووانی بدبم. إن الذين كفروا وماتوا وهم كفار أولئك عليهم لعنة الله والملائكة والناس أجمعين. هندي اون يتباوري نئينا يو حقيفة شارتي وحتى او مرين او السرفي چند ماين اوان لعنتا خدو يا ملياكتا وهمي مروفا السرة خالدين فيها لا يخفف عنهم العذاب ولا هم ينظرون. او هرو هر اتلعنت و آجيري داد مينن نعذاب السروان سفكت بت و ندالي فبوان اد اتدان و او داخازا لبورين بكن. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. و خدای هوا گلی مروفا خدای که بتنه اد ناو سالو خطو کریارت خدا یه به حواله اجوی پیوتر عبدینی بدرستی بو کس نایتا کرن بو همی چه کریا یه پر دلووانه و بخدام باورا یه دلووان کاره. إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار والفلك التي تجري في البحر بما ينفع الناس وما أنزل الله من السماء من ماء فأحيا به الأرض بعد موتها وبث فيها من كل دابة وتصريف الرياح والسحاب المسخر بين السماء والأرض لآيات لقوم يعقلون. اد افراندنا عسمانا دا کوهاتینا بلند کرن و فرح کرن و یا عردی ابچیا و دشت و دریای تویفه و دجیک جدابونا شف و روژا دا اجلای دریجی و کرتیه و طاری و روناهیه و الدیف ایک هاتن آوان و دگم یادا اویت الدریایت چن یتویتشت مفای مروفات دا هلد گرن و دا آوا باران دا یا خودش عسمانی باران دی و جعرت پشتی هشک و بیشینکاتی مای کس کو جوان کریه و دوان خودان رحا دا ید خودل سر عردی بلاف کرین و د اینان و برناوی بایی دا یوی قنجی پیل هوا کری وان عورت نافبرا عسمانی و عردی دا هاتین پریو برن ادوان همی نشانت بورین دا آیت السر ایکینی خوده و مزنی قنجیت وی بو ملت تبگهت هنه. ومن الناس من يتخذ من دون الله أندادا يحبونهم كحب الله
والذين آمنوا أشد حبا لله ولو يرى الذين ظلموا إذ يرون العذاب أن القوة لله جميعا وأن الله شديد العذاب. و دیگل وان هجتت آشکرا هندک مروف اجبلی خوده هنه صنما بو خودت کنه هفتا وی ویانو مزنی و گهداریه یا هجای خود بتنه بت ات دنوان و ویانا خودان باورا بو خود پتره اجیاوان کافرا بو خداوندتوان چنکی ویانا خودان باورا خوری بو خوده بله کافرا هف پشکی ات ویانا خدا کریه و اوید بکرنا شرکه ات دنیای دا زورداری الخو کری دم عذاب آخرت دبینن اگر زانیبا کو هز همی یا خود بتنه و کو خوده یا عذاب دجوار وان اجبلی خوده چو خداوند بخو نت دانان و پرستن بونت کرد و بوان خداوندا خونزی کیوی ند کرد. إذ تبرأ الذين اتبعوا من الذين اتبعوا ورأوا العذاب وتقطعت بهم الأسباب. دم او عذاب آخرت دبینن او سروکت دیکفتنا وان هاتیه کرن خجوان برید کن ید دیکفتنا وان السر شرکه کری و همی پیوندیت اول دنیایت گهاندن ایک وکی مروفینیه و دیچونه و دینی اتناف برا وان دا هاتنا برین. وقال الذين اتبعوا لو أن لنا كرة فنتبرأ منهم كما تبرؤوا منا كذلك يريهم الله أعمالهم حسرات عليهم وما هم بخارجين من النار. و دی کفتیا گوت خوزی ام زفری باین دنیای دا ام جی خوشوان سروکا بری کین وکی کاچاوا وان خوشما بری کری و کان چاوا خوده عذاب خویا دجوار الروج قیامت نیشاوان دا وصا خوده کریارت وان ید خراب جی نیشاوان داد و بوان ادکتا کسر و اوقاتش آگیری در ناکون. كلوا مما في الأرض حلالا طيبا ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين. أي جلي مروفا أجوي رزق خده يل عردي يوي بوهوا حلال كري بخن ويباقجو بجين أوا يبمفا وبزيانا و دی کفتنا ریکت شیطانی اد حلال کرن و حرام کرن و بدعو گناه دا نکن هندی او دجمناتیاوی بو هوا یا اشکرایا. انما یأمركم بالسوء والفحشاء وان تقولوا على الله ما لا تعلمون. هندی شیطانا اب هر گناه کا کرد و با هوا خراب و نگهداری کا زیده کرد فرمان الهوت کد و کوهین دروش کیس خود بکن اد حرام کرنا حلالی دا بزانین. وَإِذَا قِيلَ لَهُمُ اتَّبِعُوا مَا أَنزَلَ اللَّهُ قَالُوا بَلْ نَتَّبِعُ مَا أَلْفَيْنَا عَلَيْهِ آبَاءَنَا أَوَلَوْ كَانَ آبَاؤُهُمْ لَا يَعْقِلُونَ شَيْئًا وَلَا يَهْتَدُونَ. و هر جارکا خودم باوراب شیرت کاری و گوت سردا چویا دیچوناوی بکن یا خود اینا خارش قرآن و رنیشادانه او در رجدیل سرچاف لیکرنا پیشیت خو یت بوت پارس کن و بیجن ام دی کفتنا دین هوا ناکین بلکه ام دی کفتنا وی کین یا ما بابو با پیرت خل سر دیتین
اره او دی کفتنا بابت خو ادکن اگر خو او چش خود نزانن جی و دراستی نگهن جی. ومثل الذين كفروا كمثل الذي ينعق بما لا يسمع إلا دعاء ونداء صم بكم عمي فهم لا يعقلون. و سالوخت وان اویت باوری نه اینایی اوی یه بری وان اددت ریک و باوریه و کی سالوخت وی شوانیه یه پا آخفتن حیوانا پاش و ببت و او توی نگهن هم ابتن گهل دنگی وی ببن اف کافرت کرن وان گهت خوش راستیه گرتینه اطلالن ازمانت خوشت گرن ادکورنه جاوت وان نشانت حقیقیت آشکارا نبینن و او عقل خو ادوی تشتیدان نادن کاری یه مفایوان تیدا. يا أيها الذين آمنوا كلوا من طيبات ما رزقناكم واشكروا لله إن كنتم إياه تعبدون. گلی خودم باورا اجوان خارنت خوش و حلال یتمداین هوا بخون و وکی وان کافرا نبن یت خارنت پاقش حرامت کن و یت پیس حلالت کن و هین ابدل و ازمان و لشی سوپاسیا خوده بکن اجبر قنجیت و یت مزن اگر راست هینت فرمانوی دانه و ویبتنه و بشریک اد پارسن. إنما حرم عليكم الميتة والدم ولحم الخنزير وما أهل به لغير الله فمن اضطر غير باغ ولا عاد فلا إثم عليه إن الله غفور رحيم. هماوی او تشتل سر هوای حرام کریه زیانا هوا تیدا وکی مرار نپره که که درست هاد بتا و کشتن و خوینا رون و گوشت برازی و او و کشتیت نبو خودت اینه و کشتن و جقنجیا خودل سر هوا وی بو هوا درست کریه کل تنگاویا هین وان تشتت حرام بخون و جاهچی نچار بو تشتکی شوان بخود بی زورداریه ادخارن آوان دا بکت کو زیده پیتویا خو بخود چو گناه السروینینه هندی خوده گناه بو بنیت خو جد بد و دلووانی پید بد. إن الذين يكتمون ما أنزل الله من الكتاب ويشترون به ثمنا قليلا أولئك ما يأكلون في بطونهم إلا النار ولا يكلمهم الله يوم القيامة ولا يزكيهم ولهم عذاب أليم. هندی اون یتوی تشت خودت کتابت خدا اینای خاره اج سالو خطت محمدی صلاف لبن و حقیقت شیرن و لید گرین برام برکی کم اج پرطال دنیای پیشوی و شارتنه و ورگرن اویت ها هماوی حرام بریوان اتدت آگیر جهنمه ات زکت خودت خون و لروج قیامت خودت گلوان ناخفت اجبرکو او الوان بغزبت ایت و اوان شقریجا گناه و کفروان پاقج ناکت و عذابک پیش بوان هیا. أولئك الذين اشتروا الضلالة بالهدى والعذاب بالمغفرة فما أصبرهم على النار. اویتها ید خدانت وان سالو خطا سردا چون په هدایت و عذاب خود په لبورین اوی گوهارتیا و جاو چندل سر آگیرید بستنه دم کار جهنمیات کن
خودێ ئەژ وی کارێوانی عجب گرتیە و جاهینجی گەلی مرۆڤە ئەش بستەیی و بێن فرەهیەوان لەسەر ئاگری و ژمانەوان تێدا عجب گرتی ببن و ئەڤە کێمکردن و سڤککردنە بۆوان. ذلك بأن الله نزل الكتاب بالحق وإن الذين اختلفوا في الكتاب لفي شقاق بعيد. ئەو عەزابەها یاوان خۆ هەژی کری ئەش بەرهەندەیە چونکی خودێ کتابت خۆ بۆ پێغەمبەرت خۆیت ئینای نەخوارێ و حەقیە ئاشکرا تێدا هەیە بەلێوان کافری پێکرد و هەندی ئەون یەد کتابێدا ژێک جودا بووین و باوەری بە هەندێکێ ئینایی و بە هەندێکێ نەئینایی ئەو ئەد ژێک ڤەبوون و ژێک جودا بوونەکە دیرش حەقیەدانە. ليس البر أن تولوا وجوهكم قبل المشرق والمغرب ولكن البر من آمن بالله واليوم الآخر والملائكة والكتاب والنبيين وآتى المال على حبه ذوي القربى واليتامى والمساكين وابن السبيل والسائلين وفي الرقاب وأقام الصلاة وآتى الزكاة والموفون بعهدهم إذا عاهدوا والصابرين في البأساء والضراء وحين البأس أولئك الذين صدقوا وأولئك هم المتقون. النك خودێ باشی ئەو نینە هینت نەڤێژێدا بەرێ خوب لای ڕۆژ هەلات و ڕۆژ ئاڤایە ڤە بدەن ئەگەر فەرمانە خودێ پێ نەبێت بەلکی باشی هەمی کارێویە یێ باوەری بخودێ ئینایی و پەرستناوی بتنێ کری و باوەری پرۆژە دیماهیە ئینایی و بە هەمی ملیاکەت و کتابێت هاتینە خوارێ و بە هەمی پێغەمبەرە بێت جودایی و ماڵ ئەدە سەر حەژێکردنە خۆیە زێدەڕە بۆوی دایە مرۆڤێت خۆیت نێزیک و ئێتیمە وەن هەژارێت تێرە هەوجەیە خۆ ماڵ نەبێت وان ڕێڤنگێت شماڵ و مرۆڤێت خۆ دیرکەفتین و محتاج بووین وان خازۆکێتش بێڕێ نەچار بووین خواستنێ بکەن و ماڵ ئەد ئازاکردنە بەنی و ئێخسیرەدا خەرج کری و بکردنا نوێژێ ڕابووی و زەکات دای و ئەوێت پەیمانێت خۆ بجهت ئینن و ئەوێ دەمێ هەژاری و نەخۆشیە و دەمێ دژواریە شەڕیە بێن فرە ئەوێت بە ڤێڕەنگی بن ئەون یەت باوەریە خودت ڕاستگۆ و ئەون یەت خوش عەزابە خودێ پاراستی و خوش بێ ئەمریاوی دایە پاش. يا أيها الذين آمنوا كتب عليكم القصاص في القتلى الحر بالحر والعبد بالعبد والأنثى بالأنثى فمن عفي له من أخيه شيء فاتباع بالمعروف وأداء إليه بإحسان ذلك تخفيف من ربكم ورحمة فمن اعتدى بعد ذلك فله عذاب أليم. گەلی ئەوێت باوەری بخودێ و پێغەمبەری وی ئینایی و کار بشریعەتی وی کری خودێ لەسەر هەوە فەر کریە و هین ئەوی بکوژن یەش قەستە کوشتنێ بکات بەلێ پوی شەرتی یەکسانی و وەک هەڤی تێدا هەبێت یە ئازا ئەپی ئازا بێتە کوشتن
وعبد بعبدي ومي أبيامي وهچيه خدان كشتي لبوري و اوش كشتن آزاكر وبتن داخازا خوينه جيكر او هندك مالا كجك برانبر لبورينه اتدتا مروفت كشتي بلا هر دولا پیگیری پرفتار باش بکن بلا خدان کشتی به تندی داخازا خوینه بکد و کجک بلا مافوی بقنجی بدته به کم کرن یان گیرو کرن افل بورینه ورگرتن خوینه سوکی و دلوانیه که اجلای خدای هوا و بو هوا و جهچیه پشتی عفیه ورگرتن خوینه رابط کجکی بکجت اوی عذاب کاب ایش بو هیا کت الدنیای دا بیتا کشتن والآخرت بجتا آگیری ولكم في القصاص حياة يا أولي الألباب لعلكم تتقون و بو هوا گلی خدانت عقلت ساخلم اد شریعت تولستاندن و جه ایناناوی دا جینکا تنا هیا ابهیویا کوهین تقوای خود بکن و شوی بترسن و هر دم گهداریاوی بکن كتب عليكم إذا حضر أحدكم الموت إن ترك خيرا الوصية للوالدين والأقربين بالمعروف حقا على المتقين خود السر هوا فرکریه اگر نشانت مرنه لنک ایکش هوا پیدا ببن و او مالکی الپشت خو بهلت و او شیرت اب هندک مال خو بودی بابو مروفت خویت نزیک بکت اد گلب کار اینانا دادیه نکوی فقیر بهلت و شیرت بوی دولمند بکت یان اجسی ایک پتر بدت و اوه حقک بنجه تقوادار اویتش خوده ده ترسن کاری پید کن و اوه بری هات نخواره آیتت لگ وکرنا میراتی بو یتکو بارا هر میرات گرکی دست نشان کری فمن بدله بعد ما سمعه فإنما إثمه على الذين يبدلونه إن الله سميع عليم و جهتشی گوهل شیرتا مری ببت پاشیوی بگوهرت هما گناه السرویه یه شیرتت گوهرت هندی خودیا گوه دیر شیرتو گوتنت هوایا و اوی پرزانایا ابوی تشتهینت سنگ خدا ود شیرن کو میله بو حقی و دادیه یان زور و ستم بکن و او ده جزای هوا سراوی چنده داد فمن خاف من موص جنفا أو إثما فأصلح بينهم فلا إثم عليه إن الله غفور رحيم و هچی بزاند که شیرت وانش قستا یان اب خلطی وت شیرت خدا دبر خوش حقی ورگیرد و جرابت گوتنا حقی بوی بیشت و اگر او چه نبو یاوی گوتی او رابط همیلا یا پیک بینت که وصیت بگوهرد دا ولی بت وکی شریعتی گوتی چه گناه السروینینت و چنده دا هندی خودیا گناهت بنیت خوشید بد و دلووانی پید بد يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون گلی اوت باوری بخوده و پیغمبری وی اینایی و کارب شریعتی وی کری خوده روجیل سر هوا فر کریه کان چاول سر ملتت بری هوا فر کر بو دا بلکی هین تقوای خدای خو بکن و بگوهداری و پرستنا وی بتنه هین پرجانکی بکند نافبرا خو گناه دا أياما معدودات فمن كان منكم
مريضا أو على سفر فعدة من أيام أخر وعلى الذين يطيقونه فدية طعام مسكين فمن تطوع خيرا فهو خير له وأن تصوموا خير لكم إن كنتم تعلمون. خدای روژی گرتنا هندک روژت هجمارا وان یا دست نشان کری و روژت هیوا رمضان نلسر هوا فر کریا و جهتشیش هوا پی نخوش بد و روژی بوی یا بزحمت بد یان ریونگ بد بوی هیا او روژی نگرد و بلاو هندک روژ دی هندیوان یتوی خارین پیش و بگرد و اوید زحمت پروژی ودبن و نشم بگرن و کی پیرامری یپناف سال و چوی و نخوشش ایشا خورانه بتوه اول شینا هر روژه که بلاخارنا هجاره کی بدن فدیه و هچیه پتر بدت او بوی خیره و روژی گرتنا هوا ادگل زحمته بو هوا چیترش دانا فدیه اگر هین بزانن کان خیر روژی لنک خود چند یا مازنه. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان فمن شهد منكم الشهر فليصمه ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. هیوا رمضان یا کو خودت شوا و یا ببهادا دست ب اینان خارا قرآن کری دابو مروفا ببتر نشان در و نشانت آشکرا لسر هدایت خوده و جه که جدا کرنت نافبر راستی و نراستی تداهنه و جهتشیش هوا گهشت و هیوه و اوی ساخلم و آکنجی بد بلا او الروجت و یپ روجی بد و بو نخوشی و ریونگی هیا او روجی نگرن و هندک روج دی هندی وان روجت وان خارین او بگرن خودت شریعت خدا تشت بصاناهی و خوش بو هوا دوید و زحمت و نخوشی بو هوا نوید و داهین هجمارا روجیا بکنه هیوک و داهین الروجا ججنه اپ مزن کرنا خوده اپ دانا تکبیراتا و روجی بدیماهی بینن و داهین وی مزن بکن کوی بره هوا دای هدایت و داهین سوپاسیاوی بکن کوی قنجیا هدایت و رخوش کرنه ادگل هوا کری. وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداع إذا دعان فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون. و اگر بنیت من پسیارا من اشتکر ای پیغمبر تو بجوان هندی ازم اسی نزیکی وانم از ادگازی اویت ام یه گازی من بکد و جبل او گهداریا من بکن ادویت اشتیدای از فرمان پلوانت کم و بلا باوریه پا من بینن دا بلکی بریوان بکفته باشیا دین و دنیای وان و اف آیت هندت گهینت کو خوده نزیکی بنیت خویا نزیکیه که بابتی مزنیاوی بد. أحل لكم ليلة الصيام الرفث إلى نسائكم هن لباس لكم وأنتم لباس لهن علم الله أن
إنكم كنتم تختانون أنفسكم فتاب عليكم وعفى عنكم فالآن باشروهن وابتغوا ما كتب الله لكم وكلوا واشربوا حتى يتبين لكم الخيط الأبيض من الخيط الأسود من الفجر ثم أتموا الصيام إلى الليل ولا تباشروهن وأنتم عاكفون في المساجد تلك حدود الله فلا تقربوها كذلك يبين الله آياته للناس لعلهم يتقون. خود بو هوا درست کریه که هین الشوت رمضان بچنن وینا خو جنت هوا ستاره و پارستنن بو هوا و هین بوان ستاره و پارستنن خود زانیه که هین خیانت الخود کن ابچونن وینا خو پشت عیشا الشوت رمضانه که اوه الدسپیک تشتکی حرام بو ایناوی توبه دانا سر هوا و برفرهی بو هوا اخست مسئله و جاینش نکوه و هر نوینا خو و وی تشت خود بو هوا حس کری اش زارو یا بخازن و هین بخون و وخون حتی گشاتیا سپیده اش رشاتیا شوی آشکرات بد دم الاندا درستت ایت پاشهین خوشوان تشتا یت روژی پی ادکوت بدن پاش و حتی روش آواد بد و شو اد ایت هین روژی تمام بکن و دم هین اعتکاف المزگفتت کن هین نچنن نوینا خو چونکی اف چنده اعتکاف پیچت کت و اعتکاف اوه مروف دمک دست نشان کری المزگفت بمینت اب انیتا خیره و که خونزیکی خوده بکت اف احکامت خوده با هوا داناین تخیبت وینه یت حلالی و حرامی جک جداد کن و جاهین نزیک نبن دا نکفنت حرامی دا اب ویرنگ آشکرا خود آیتت خوب مروفا دیارت کت دا بلکی او شوی بطرسن و تقوایاوی بکن. ولا تأكلوا أموالكم بينكم بالباطل وتدلوا بها إلى الحكام لتأكلوا فريقا من أموال الناس بالإثم وأنتم تعلمون. وهندك جهوا بلا مال هندكاب ريكت ندرست نخون وكيسين داش درو وجيستاندنه ودزيه وبرتيلا وربايه وهين قوتنو هيجتت شقستا ندن حاكمه دا كل دم هفركيه هين مال هندك مروفا بنحقي بخن وهين تظانن كواو تشتي حرامه. يسألونك عن الأهلة قل هي مواقيت للناس والحج وليس البر بأن تأتوا البيوت من ظهورها ولكن البر من اتقى وأتوا البيوت من أبوابها واتقوا الله لعلكم تفلحون. حوالتا ای پیغمبر پسیارا هلاتنا هیوه و گهورینا سرو بریوه اجتت کن تو بیجوان خود هیف کرا نیشان بوهنده دامروف دمت عبادتت خو پی بزانن وکی روجیه و حجه و معاملتت خو و باشی نأویاهین الجاهلیت و دسپیکا اسلام فیربوینه کل دم حج یان عمره هینت پشتا خانی را بچن جور اپوی هزره و اف چنده ده هوا نزیکی خوده کت بلکی باشی کارویه ی تقوای خوده کری و خوشگونه ها دای پاش و هین الدم حج و عمره ات درگه ها را ورنت جور و ده همی کارت خدا هینش خوده بطرسن
دا هر تشتكي هوا بفيت الدنيا وآخرته بجهت هوا. وقاتلوا في سبيل الله الذين يقاتلونكم ولا تعتدوا إن الله لا يحب المعتدين. وهين جلي خدام باورا بو ابسر خستنا دين خوده شر وان بکن یت شر هوت کن و تعدایت و چندیدا نکن کو یاریاب کلخ کشتیا بکن یان وان کسا بکجن یت کشتنا وان حرام وکی جنو زاروکو پیرا اندی خوده حجوان ناکتن یت پل تخیبت ویت دانن و ویتشتی حلالت کن یه خوده و پیغمبری وی صلاف لبن حرام کری. وَاقْتُلُوهُمْ حَيْثُ ثَقِفْتُمُوهُمْ وَأَخْرِجُوهُمْ مِنْ حَيْثُ أَخْرَجُوكُمْ وَالْفِتْنَةُ أَشَدُّ مِنَ الْقَتْلِ وَلَا تُقَاتِلُوهُمْ عِندَ الْمَسْجِدِ الْحَرَامِ حَتَّى يُقَاتِلُوكُمْ فِيهِ فَإِنْ قَاتَلُوكُمْ فَاقْتُلُوهُمْ كذلك جزاء الكافرين. والهر جهة كهن وان مشركا يتشر هوا أدكان لببينن هن وان بكجن وان شويجه در بخن يوان هن جي در خستين كومكها وهل خستنا فطنه كو كفر دير خستنا خلقيش إسلامي مزنترش كشتنا هوا بوان وهن النكمز جفتا حرام دست بشر ونكن وك قدر جرتن بو مزگفته حتى او شر هوالت كن في جا اگروان المزگفته حرام شر هواكر هنوان لبكجن وكي في جزاي او ببين باجوا برن جزاي كافرانه. فإن انتهوا فإن الله غفور رحيم. في جا اگروان كفر خوهلا و شر هوال نك مزگفته حرام بسكر و باوری اینا هندی خودیا گناه جبر بنیت خویا و یدلوان کار ابوان. وقاتلوهم حتى لا تكون فتنة ويكون الدين لله فإن انتهوا فلا عدوان إلا على الظالمين. و هین گلی خودم باورا بردوام بن اد الشر مشرک تعدا کرده دا او بو مسلمانا نبنه فتنه کو اوانش دینی پاجوه ببن و دا دین همی بو خود بتنه بمینت و پرستنا کسی اد گلوی نئیتا کرن و اگر وان کفر و شر هوا بس کر هنجی دستاشوان بگرن چونکی عقوبه بتنه بوانا یتل سر کفر و دجمنکاری خو اد بردوام. الشهر الحرام بالشهر الحرام والحرمات قصاص فمن اعتدى عليكم فاعتدوا عليه بمثل ما اعتدى عليكم واتقوا الله واعلموا أن الله مع المتقين. شر هوا گلی خودم باورا ادگل مشرکا الوی هیوا خود شرط دا حرام کری جزای شر کرن آوانا بو هوا الوی هیوه و هچیه پیل پیروزی وی جهی وی دمی بدانت یه خود حرام کری ابکاره که وکی یوی جزای وی ده اتدان و جهچیه ابشاری یان تشتکی دی تعدایل هوا کر هنجی عقوبه که وکی وی بدانه و چه گناهت وی چنده دا بو هوا نینه چونکی اون دست بتعدایی کری وش خود بطرسن و زیده گاویت جزادان دا نکن و بزانن هندی خوده ادگلوانا ید تقوایاوی ادکن و فرمانتوی بجهت اینن. وأنفقوا في سبيل الله ولا تلقوا بأيديكم إلى التهلكة وأحسنوا إن الله يحب المحسنين. و هین مالی ترکا خوده دا خرج بکن و بهلانا جهاد و ندانا مالی ادویر که دا هین خونه ها و نهیلاکه و هین قنجی بکن و کار هوا همی بلا بو کنار خود بتنبت هندی خوده حج قنجی کارت کت. وأتموا الحج والعمرة لله
فإن أحصرتم فما استيسر من الهدي ولا تحلقوا رؤوسكم حتى يبلغ الهدي محله فمن كان منكم مريضا أو به أذى من رأسه ففدية من صيام أو صدقة أو نسك فإذا أمنتم فمن تمتع بالعمرة إلى الحج فما استيسر من الهدي فمن لم يجد فصيام 3 أيام في الحج و7 إذا رجعتم تلك 10 كاملة ذلك لمن لم يكن أهله حاضر المسجد الحرام واتقوا الله واعلموا أن الله شديد العقاب و هین حج و عمره پرنگک پیکاتی بکن و اگر پشتی احرامه آستانگک وکی دجمنکی یا نخوشیکی کفتت نافبره هوا و تمام کرنا حج یا عمره دا هنگی یا فرل سر هوا او الدیف پیچه بونا خو تشتکیش حشترا یان چلا یان ترشی هین وکو جن و ج احرامت خو درکون و اگر هینت محاصره کری بن هین سرت خو نتراشن حتی او محاصره کری قربان خلوی جه لحاتی محاصره کرن سر جکت پاش احرام خو بخت و او محاصره کری نبت ادویت قربانی الجهوی کو حرمه الروجا ججنه یان الاکش هر سی روجت دیف داوه کجت و هچیش هوا یه نخوش بد یان سروی ایشک لبت الدم احرامه پیتویب سر تراشینه هبت بلا سر خوب تراشت و فدیه پیش و بدت کو 3 روجا یه پروژی بد یان خیر بدتا 6 کسیت هجار یان پازا که بو خلک حرمه و کجت و اگر هینت پشت راست بون هچیه بویتن عمره بکت و احرام بدانت پاشی حجه بکت بلا او حیوانه که ابدست بکوت بکت قربان و هچیه چب دست نکوت بلا 3 روژی الحجه بگیرد و 7 اگر هوا کار حجه بدیماهی اینا و هین زفرین مالت خو او 10 روژی تمام ادویت هین بگیرن او بویه یه مالاوی الحرم نبت وش خود بترسن و بزانن هندی خود یه عذاب دجواره الحج أشهر معلومات فمن فرض فيهن الحج فلا رفث ولا فسوق ولا جدال في الحج وما تفعلوا من خير يعلمه الله وتزودوا فإن خير الزاد التقوى واتقون يا أولي الألباب دم حج چند هیوکیت آشکرانه و او شوال ذو القعده و 10 روز اش ذو الحجنه و جهچیه الوی دمی پیحراما حج السرخو فرکر چونا نوینه و گوتنو کریارت بوید بنا دست پیک و در کفتناش بن امر خوده بکرنا گناها و جراکشان الحج یا کو سرید کشتا کرب و نویان بو هوت حرامن و هر خیر کاهیم بکن خود پید زاند و هر ایکی او ده جزای ویدته و بو غیر حج هن زادکیش خارن و وخارنت گل خو ببن و زادکیش کارت چاک بو آخرته چونکی هندی باشترین زاده تقوای خوده و هین اجمن بطرسن گلی خدانت عقلت ساخلم ليس عليكم جناح أن تبتغوا فضلا من ربكم فإذا أفضتم من عرفات فاذكروا الله عند المشعر الحرام واذكروه كما هداكم وإن كنتم من قبله لمن الضالين چو گناه السرهوانین اگر هین الروجت حجه داخازا مفایی پرکا بازرگانیه که شو خدای خو بکن و پشتی روش آوابونه
اگر هینش عرفاته و او جهه ی حجیل روژانه اجهیوا ذو الحجه لرات وستن زفرین هین الوی جه حرام کو مزدلفه خود بتسبیحات البیرا خوبینن و پوی رنگ خود بره هوا دایه هین خود البیرا خوبینن و براستی بری اور نشا هوا بدت هینت بر زبون و هوا حقینت زانی. ثم أفيضوا من حيث أفاض الناس واستغفروا الله إن الله غفور رحيم. و چون هواش عرفات بلات ویجهی رابط ی ابراهیم صلاف لبن تیرا چوی نوکی وان مروفت جاهلیت اویت لیرانت وستان و هین داخاز بخوش خوده بکن و او گناهت هوا بو هوا جبت هندی خوده گناه بوان بنیت خو ی توبت کن جد بت و دلووانی پید بت. فإذا قضيتم مناسككم فاذكروا الله كذكركم آباءكم أو أشد ذكرا فمن الناس من يقول ربنا آتنا في الدنيا وما له في الآخرة من خلاق. وجا اگر هوا عبادت خوب دیماهی اینا و هینش کار حج خلاص بون هین گلک خود البیرا خو بینن و مدحتوی بکن و که هین بابت خو و کار وان البیرا خود اینن بلکی پترجی و جمروفا هندک هنه خماوان دنیا بتنیه و جاو دعایت کن و دبیجن خدای ما تو ساخلمیه و مالی و عیالی الدنیای بدمه و اوید هل آخرت چپشکو بار نینن چنکی وان دل خو نبریه و بس بر وان الدنیای بو. ومنهم من يقول ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وجمروفا دستك که خودن باور هيا ات الدعاية خودت بجن خدای ما تو الدنيا دا سلامتي و رزقي و زانينك بمفا و كارك قنش بدما والآخرت بحشت بدما وعذاب آگیریش مدیر بکه و اف دعایا اجهمی دعایا تمام تره لو افش همیا پتر دعایا پیغمبری بو صلاف لبن وکی بخاری مسلم جفت گوهزن. أولئك لهم نصيب مما كسبوا والله سريع الحساب. اویتها ایت وی دعایت کن خیرک مازن بوان هیا اجبر وان کارت چاک یت وان بدست خواه ایناین و خوده حساب سفکه کارت بنیت خود هجمیرت و جزای وان سرا اتداته. واذكروا الله في أيام معدودات فمن تعجل في يومين فلا إثم عليه ومن تأخر فلا إثم عليه لمن اتقى واتقوا الله واعلموا أنكم إليه تحشرون. ولهندك روجت كيم كو روجت يازده و دوازده و سيزدش هيوا ذو الحجينة هين خودل بيرا خوبينن و هچي فيا لزي بكت و جميناي دركوت بري آوابونا روجا دوازده پشتی هاوتنا بركا چه گناه السروينينه و هچي فيا خو گيرو بكت كو بشوه بمين تل ميناي حتى الروجا سيزده بركات هاوجت چه گناه السروينينه بوی یل حجا خو تقوایا خوده بکت و خو گیرو کرن چیتره چونکی او زیده کرن عبادتیه و چافله کرن بو کار پیغمبری صلاف لبن و هین گلی مسلمانا اج خود بطرسن و بلات همی کارا دا بره هوالوی بد و بزانن کو پشتی مرنه هین بونکوی بتنه ده اینا کم کرن بو جزادانه. ومن الناس من يعجبك قوله في الحياة الدنيا ويشهد الله على ما في قلبه وهو ألد الخصام. وهندك مروف اجدريا هنا كيفتا اي پیغمبر
اب گوتنا و یا رهوان یا او دنیای پت خازت اد ایت و او سین دب خودت خود کو ویانا اسلامت دلوی ده هیا و او بستیه که مزنه السر خوده و او بخو دجمنی و هفرکیه وی بو اسلام و مسلمانا یا دجواره. وإذا تولى سعى في الأرض ليفسد فيها ويهلك الحرث والنسل والله لا يحب الفساد. و اگر او اجنکت در کفت ای پیغمبر او اب چلنگی بزاوت عردی داد کت دا خرابیت دا بکت و شینکاتی مروفا پیچ بکت و حیوانت وان بکجت و خود حش خرابکاری ناکت. وإذا قيل له اتق الله أخذته العزة بالإثم فحسبه جهنم ولبئس المهاد. و اگر او دری خرابکار هاتا شیرت کرن و بوی هاتا گوتن تقوای خود بکه وش جزادانا وی بطرسا و بس خرابیت عردی دا بکه او شیرت قبیل ناکت بلکی خمازن کرن و سرگرمیا بفامیه برویت دتا کرنا پتر گناها و جا جهنم تیراوی هیا و عذاباوی بسیویه و او چه پیسا جهه. ومن الناس من يشري نفسه ابتغاء مرضات الله والله رؤوف بالعباد. و هندک مروف پیخمت رازیبونا خود بکرنا جهادت رکاویدا و پیگیری بفرماناوی خود فروشن و خود ببنیای مهربانه. اب دلووانیه که برفره الدنیای و آخرت دلووانیه اب بنیت خویت خودم باور ادبت و جزایه که باش اتدتوان. يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين. گلی اوت باوری بخود اینایی کو خدایه و محمدی کو پیغمبره و بإسلام کو دینه ورنت همی شریعت اسلام دا و کاریب همی احکامت وی بکن و تشتکی جه نهیلن و دی چونا ریکت شیطانی یت او بره هوت داته بو کرنا گناها نکن هندی او بو هوت دجمنه که اشکرایه و جا جه ادهشیار بن. فإن زللتم من بعد ما جاءتكم البينات فاعلموا أن الله عزيز حكيم. و جا پشت یف نشانت آشکراش قرآن و سنت بو هواهاتین اگر هواش رکا حقیلا دا هم بزانن هندی خدایا اد ملک خدای زاله چتشتک اج دستوی در ناکوت اد گوتن و فرمانت خدای کار بنا جهه هر تشتکی دان تا جهوی درست. هل ينظرون إلا أن يأتيهم الله في ظلل من الغمام والملائكة وقضي الأمر وإلى الله ترجع الأمور. اری اف کافرت سرق پشتی وان نشانت آشکرا الهیویا تشتکینه اش بلی هنده کو خود پرنگه که هجایوی الروژ قیامت اد عوره که سپیدا بیت دا ابدادی حکمیت نفبرا واندا بکت و کو ملیاکت بین و هنگی خود حکم خو اد واندا بجهت اینت و کار همی چیکریا بونکویت زفرت. سل بني إسرائيل كم آتيناهم من آية بينة ومن يبدل نعمة الله من بعد ما جاءته فإن الله شديد العقاب. تو ای پیغمبر پسیارش اسرائیلیت رکدار بکه چند آیتت آشکرا یت بریوان ات دن حقی مدابونوان وان کافری بهمیا کرد و پشت دایه و وربادان اخسته و هچی نعمت خوده کو دینویه بگوهرت و کافریه پی بکت پشتیوی او نیاسی و بوی آشکرا بوی ادی هندی خوده اد گلوی عذاب دجواره.
زين للذين كفروا الحياة الدنيا ويسخرون من الذين آمنوا والذين اتقوا فوقهم يوم القيامة والله يرزق من يشاء بغير حساب. جینا دنیای و خوشیت دا بو اوید کافری بتوحید خود کری یا هاتی خملاندن و او ترانه بخو بخودم باورت کن و اوید ها یتش خدای خود ترسن الروج قیامت سر همی کافر آرانه چنکی خدای واند بتا جهت بلند البحشته و کافر اد بتا نزمترین جهت جهنمه و یه خدای او بوید به هجمار رزقیت داته. كان الناس أمة واحدة فبعث الله النبيين مبشرين ومنذرين وأنزل معهم الكتاب بالحق ليحكم بين الناس فيما اختلفوا فيه وما اختلف فيه إلا الذين أوتوه من بعد ما جاءتهم البينات بغيا بينهم فهدى الله الذين آمنوا لما اختلفوا فيه من الحق بإذنه والله يهدي من يشاء إلى صراط مستقيم. مروف همی ایک دستک بون وان باوری بخوده هبو پاشی او ات دین خدا جک جدا بون اینا خود پیغمبر هنارتن دا او دینوی نیشا خلکی بدن و مزگینی پا بحشت بدنوی یه گهداری خود بکت و وی پا آگیری بطرسینن یه کافریه پی بکت و وی کتاب بحقیه اد گلوان اینا نخواره دا و حکمی پیت ناف برا مروفا دا بکن ادوی تشتی دا یا او تیدا جک جدا بوین و کس اش زورداری و دل رشی اد مثلا محمدی دا جک جدا نبوینه او تینا بن ید خود تورات دایه و او نشان و احکام تیدا هاتین زانین و جا خود بقنجیا خو بر خودم باورا داره که جک جدا کرنا حقیه اجنا حقیه و زانینا تشتی او تیدا جک جدا بوین و هچی خود او بوید اجبانیت خو ده بروی ده تارک راست. أم حسبتم أن تدخلوا الجنة ولما يأتكم مثل الذين خلوا من قبلكم مستهم البأساء والضراء وزلزلوا حتى يقول الرسول والذين آمنوا معه متى نصر الله ألا إن نصر الله قريب. یان هوا گلی خودم باورا هزر کریا کده چنا بحشته و هشتا او ابسره هوا نهاتی یا بسر خودم باورت بری هوا هاتی اج فقیری و نخوشی و ترس و صحمه و او بگلک تنگاویا هاد بونه هجاندن حتی پیغمبر وان و او خودم باورت گل دا اش لزت خواستنا سرکفتنا خوده دا گوتی سرکفتنا خوده کنگیه نه هندی سرکفتنا خوده یا نزیکی خودم باورانه. يسألونك ماذا ينفقون قل ما أنفقتم من خير فللوالدين والأقربين واليتامى والمساكين وابن السبيل وما تفعلوا من خير فإن الله به عليم. حوالتا ای پیغمبر پسیارش تدکن او چمال خو خرج بکن دا نزیکی خوده ببن و لسرکی خرج بکن تو بیجوان هر تشتکی هم بشن شمال خوی حلال و پاقش بدن و هین خیر خو بدن دی بابا و مروفت خویت نزیک و ایتیما و هجارا و مروف ریونگ یشمال و مروفت خود دیر کفتی و هر خیر که هم بدن خدای پیزانایا. كتب عليكم القتال وهو كره لكم
وعسى أن تكرهوا شيئا وهو خير لكم وعسى أن تحبوا شيئا وهو شر لكم والله يعلم وأنتم لا تعلمون. گلی خودم باورا خود کرنا شر کافر لسر هوا فر کریه و هین بطبیعت خو حشری ناکن چونکی او یبترس و زحمته و دبت هین حشتشتکی نکن و بخو خیر هوا تیدا هبت و دبت هین حشتشتکی بکن چونکی خوش و تنابت و بخو بو هوای خراب بت و هین وی چنده نزانن و جالزید کرنا جهادت ریکا خود دا بکن. يسألونك عن الشهر الحرام قتال فيه قل قتال فيه كبير وصد عن سبيل الله وكفر به والمسجد الحرام وإخراج أهله منه أكبر عند الله والفتنة أكبر من القتل ولا يزالون يقاتلونكم حتى يردوكم عن دينكم إن استطاعوا ومن يرتد منكم عن دينه فيمت وهو كافر فأولئك حبطت أعمالهم في الدنيا والآخرة وأولئك أصحاب النار هم فيها خالدون. ای پیغمبر بود پرس پسیارا هی و حرامش تدکن کانی شرط دا درسته یا نه تو بیجوان شر و خوین ریتن اد هی و حرام دال نک خود کارک مزنه و پاش و برنا هوا بو خلکی که نه اینت اسلام دا پرکا ترس و عذاب دانه و کافریا هوا بخوده و پیغمبری وی و دین وی و نهیلانا هوا که مسلمان بین مزگفت حرام و در خستنا پیغمبری و مشختیا جه و او خلق و خدانتوینه اول نک خوده گناه و تاوانکا مزنتره اجکرنا شریط هی و حرام دا و او شرکاهین دکن مزنتر و دجوارتره اجکرنا شریط هی و حرام دا و او کافرت ها اجتاوانت خو لیونابن بلکه السر ادبر دوامن و او هر دمینن شر هوا کن حتی هواش اسلام وگرین کفره اگر بشن و چنده بکن و هچیش هوا گهداری وان بکد گلی مسلمانا و جدین خو لیوه ببتو بمرد کافر او کارویت دنیای و آخرت داده پیچ بد و او دبتش خلق آگیری و چجارا جدر ناکوت. إن الذين آمنوا والذين هاجروا وجاهدوا في سبيل الله أولئك يرجون رحمة الله والله غفور رحيم. هندی اون یتباوری بخوده و پیغمبری وی اینای و کارب شریعتی وی کری و جه خو هلای و مشخت بوین و جهادت ریکا خوده دا کری اون یت دل خود بنا قنجی و دلووانیا خوده و خوده گناه جبره گناهت بنیت خویا اب دلووانیا کا برفره دلووانی پیدبت. يسألونك عن الخمر والميسر قل فيهما إثم كبير ومنافع للناس وإثمهما أكبر من نفعهما ويسألونك ماذا ينفقون قل العفو كذلك يبين الله لكم الآيات لعلكم تتفكرون. ای پیغمبر مسلمان پسیارا حکم می اجتد کن و خارن و کرین و فروتناوی و می هر تشتکی عقلی ببت چو خارم بت یان و خارم بت او پسیارا قمار اجتد کن و قمار او مروف مالی بدت یان بسطینت اپریکا سرکفتنا لسر لایک دی ببرانبر تو بیجوان خرابی و زیانت مزن یت دین و دنیای و عقلی و مالی ادوی چنده دا هنه و مفاجی بمروفات دا هیا اجلای ورگرتنا مالی و هندک لای دی بله خرابی وان اج مفای وان مزنتره
چونکی او مروفیش بیر اینانا خوده و نویجت دن پاش و کرب و نویانه ادناف خلکی دا بلافت کن و مالی پیجت کن و او خوش کرن بو حرام کرن آوان و او پسیارتت کن کان او چنده اجمال خوب بکن خیر تو بیجوان اوش هوا زیدت کت بکن خیر اب وی رنگ آشکرا خود آیت و احکامت شریعتی بو هوا دیارت کت دا بلکی هن حضرت خو ادوی تشتی دا بکن یم مفای دنیا و آخرت هوا تیدا في الدنيا والآخرة ويسألونك عن اليتامى قل إصلاح لهم خير وإن تخالطوهم فإخوانكم والله يعلم المفسد من المصلح ولو شاء الله لأعنتكم إن الله عزيز حكيم و او پسیارا ایتی ماشتد کن ای پیغمبر کانش لای خودان کرن و مال وان فا او چاوا سر دریت گلوان بکن تو بیجوان چاکیا هوت گلوان بو هوا خیره و جا هر دم هینوی بکن یا بوان چیتر و اگر هینت همی کارا دا تکلیت گلوان بکن او برایت هوای دینی نه و دوید برا مصلحتا برای البرچاف بدانت و خودویت نیاست یه مال ایتیما پیچت کت و وی یه چاو خود دته و اگر خود ویا با دا بحرام کرنا تکلیبونت گلوان زحمت بو هوا چیکت هندی خودیا اد ملک خدای زاله و تریف برنا چیکریا دا و دانانا شریعتی دا یه کار بنجهه